مئے اولی شاعر گوں شمئے چاپاں پیداک کہ ورنائیں شاعرے، بلے ایشی ءِ شعر ءَ گوں دلگوشی ءَ گوش دارے۔ اے شعر کہ وانی شما دلگوش ءِ سرا، یقیناً من امیت کناں کہ شما دلگوشی ءِ سرا گوش، گوں شمئے چاپاں پیداک ایں سمین زیب۔ من منتوار آں اے سرجمیں ٹیم ءِ کہ آہاں منارا موقع داتگ کہ شاعری ءِ وانگ ءِ کہ یک غزلے کہ آیانی تہا بلے چشیں جلوہ نہ بیتہ۔ آیانی تہا بلے چشیں جلوہ نہ بیتہ، من پیشیگیں عکسانی تہا کندتہ بیتہ۔ آیانی تہا بلے چشیں جلوہ نہ بیتہ، من پیشیگیں عکسانی تہا کندتہ بیتہ۔ او اے شار نزان شانتل ءِ آواز چہ چیزے۔ اے شار نزان شانتل ءِ آواز چہ چیزے، اے چم نزاناں کسے بیتا یا نہ بیتا۔ اے شار نزان شانتل ءِ آواز چہ چیزے، اے چم نزاناں کسے بیتا یا نہ بیتا۔ تو صبر نہ کو یار دمانی ءَ بہ وپسی۔ تو صبر نہ کو یار دمانی ءَ بہ وپسی، اے واد منی زانسراں کونایگ ءَ بیتا۔ تو صبر نہ کو یار دمانی ءَ بہ وپسی، اے واد منی زانسراں کونایگ ءَ بیتا۔ و زاگارا وتی مات کہ یاد اتک تو گوشتی۔ زاگارا وتی مات کہ یاد اتک تو گوشتی، عکسی ءِ تہا ہور ءِ سرا ترگ ءَ بیتا۔ زاگارا وتی مات کہ یاد اتک تو گوشتی، عکسی ءِ تہا ہور ءِ سرا ترگ ءَ بیتا۔ او اشتاں چندے غزل ءِ شعر او چندے شعر اشاں کہ او ساہ داتانی درہیں آزہاں بارے جنگا۔ ساہ داتانی درہیں آزہاں بارے جنگا۔ دم نبارتیں منی شیطان توارے جنگا۔ ساہ داتانی درہیں آزہاں بارے جنگا۔ دم نبارتیں منی شیطان توارے جنگا۔ مدتے بی من ورانا وتی ہونا کہ چیا۔ مدتے بی من ورانا وتی ہونا کہ چیا۔ آئی ءَ شور کو ہاموشی ءِ جارے جنگا۔ مدتے بی من ورانا وتی ہونا کہ چیا۔ آئی ءَ شور کو ہاموشی ءِ جارے جنگا۔ او قصہ ءِ گڈی سپاہیگ ہوں کشتی آکر۔ قصہ ءِ گڈی سپاہیگ ہوں کشتی آکر۔ قصہ ءِ گڈی سپاہیگ ہوں کشتی آکر۔ ساجواں زاگ وتی ہلکہ ءَ مارے جنگا۔ قصہ ءِ دومی سپاہیگ ہوں کشتی آکر۔ ساجواں زاگ وتی ہلکہ ءَ مارے جنگا۔ دم نبارتیں منی شیطان توارے جنگا۔